بسم الله الرحمن الرحيم إن الله يقينا الله عالم غيب السماوات پوه دې په غیب د اسمانونو والارض او پزمکا انه علیم بذات صدور یقینا الله دې پوه پر رازونو د سینو باندې هو الذي الله غزات تے جعلکم چی گرزولی تاسو خلائف رستو فاتی کی دن کی دیو بلنا فی الارض پزمکا کی فمن کفرا چاچ کفر کو فعلی کفرون پدبانی سزاد کفر دا ولا یزید الظالمین ولا یزید الكافرین نزیاتی کافرانو لرا کفرهم کفر ددی عند ربیم پنیز در رب ددی الا مقتا مگر غسام ولا یزید الکافرین او نزیاتی کافرانو لرا کفرهم کفر ددی الا خسارا مگر تاوان قل ورتو یا رایتم شرکاءکم الذین آیا ویني تاسو شریکان ستاسو آغا کسان تدعونا چرابلی تاسو من دون اللہ ما سوا دا اللہ نام ارونی اخای ماتا مازا خلقو من الارض چه سپیدا کری دی دی دزمکنا ام لهم شرکن یاشت دی لرا سبرخا بالسماواتی پاسمانونو کے ام آتیناهم کتابا آیا ورکڑ دی منگا دیتا کتاب فهم نو دی دی علا بینت بدلیل بانی منو داغینا بل ایای دی الظالمونا بلکہ وعدہ نکی ظالمان بعضم بعضی دینا بعضن بعضو سرام الا غرورا مگر دو کیم ان اللہ یقینا اللہ یمسک السماوات والارض ٹنکڑے دے اسمان و زمکا انت زولا دا چون خوزیم ولئن زالتا او کچرتا خوزیدا ان امسکوما نو ٹنگ بنکی دی لرا من حدین یو کسا من بعدی پس دینا انہو کان حلیما غفورا یقیناً دی اللہ صبر کون کے بخون کے